اوف، اوف. بالام بیله ها، صاباح آپاراجاغام، عقیم ائله‌یم بیله‌سین. به‌جای بو شکار معلم منی شکار ائلردی. اوخ، سنه قوربان اولوم. شکارچی بالام. آخ ننه، من بونا قوربان اولوم. پشمک، فقط او آداملار کی، هر کامنت قویور کی، سنین پیشانین افسرده‌دیر. ایسته‌ییرم گلسینلر، گؤرسونلر افسرده نه جور اولار. کیمده افسرده آخی؟ پشمک، گل بورا. ایسته‌دیم بیر دنه عضودان دانیشام سنه کی، وارلیغی باش بلاسیدیر. و سنینکی ده باشیوا بلا اولوبدور، عشقیم. گؤزلریوه قوربان اولوم. نمنه‌دیر آخی بونلاری قوغالیسان؟ باخاندا دئیر به گیجدن، سفئهدن، زاددانسان ها. او هاوادا اوچوشان شئیلری اؤتور. گل، او باشیوا بلا اولان شئیدن دانیشاق. باخ، او گیلاسلانما. یادیوا گلیر دئدیم، قوی گئجه‌لر یاتاق، قورد اولدون، دوردون، اولادین. آخی پیشیکله اولاماق نه؟ یا او نمنه ایدی؟ آرواد ایستیرم. آخی سنین اخلاقین واردی. اولاماغین بسده‌دی اولان، هله آرواد دا ایستیردین بو وضعیتده. اخلاقین واردی آروادی کئچیندیره‌سن سن. منه قولاق وئر، باخ. باخ اورا. قوش اوچود ها، فقط صاباحلاری دا آپاریب عقیم ائله‌ینده دئیه‌جکسن گیلاس منیم ایدی. مندن نییه نظر ایسته‌مه‌دینیز؟ مندن نظریمی سوروشمادین، جناب پشمک خان. اوشاق ائله بیل دلی‌دیر. آخ، بونلاری دا قوغالارلار. چکیرتگه زاد اولسایدی دئیردیم، هه، تحریک ائله‌ییر، بو دا بونو قوغالیر. توکدور، باخ، بونلار. بونلاری یئسن ده یوپس اولاجاقسان، دستشویه ده گئدنمه‌یه‌جکسن. بشر، دیفرانسیلی چؤندرمه منه، باخ. پشمک، اگر کاراگاه گئجیتدین، قوتولدو، گل اوتور بوردا، سندن بیر ایکی کلمه سؤزوم وار، اوغلان. آی اوغلان. گل بورا. سنه قوربان اولوم، الله. آخ، سن بو جور مظلوم اوتورورسان، منیم دردیم چوخالیر، پشمک. پشمک، او نبرد پشمکلر یادیندادیر سالمیشدین. میللت ییغیشمیشدی، سیزی آییرانمیردی. یاپیشمیشدین پشمگین، یازیق او بیریسی پشمگین یاخاسیندان اؤتورموردون. یادیندا؟ الله، گیرمیشدی خالقین قلمروسونا، خالقا زور دئییردی، بئله ده پیشیک اولار. قوی گؤرک هله سوغان قابیغی قوغالیر پیشانیم. آخی پیشان، کاش منه ده سوغان قابیغیجان فیکیر وئره‌سن. باخاسان گؤره‌سن من نه حالدایام. اوتور دا پیشان. من ایسته‌ییرم سنی آماده ائله‌یم کی، صاباح گیلاسلی گئدیب گیلاسسیز قاییداجاقسان. الله، بو یئلی هاردان یوللادین، باخ، بو گون بو پیشیگی سفئهلتدین؟ من بونا قوربان اولوم، اوتوروب حالینا آغلاییم. هئچ گؤر بو بشر منی گیلاسلارینا ساییر. ائله یاغجی ائله‌ییرم او گیلاسلاری چیخاردیرام آتام ایتلرین قاباغینا. سن ده راحت داشاسان من ده. پشمک، سن منه باخما ها. هه، او جور اویناجان، عشقیم. سنین اویناماغینان من انرژی آلیرام. ولی پشمک، من سنی گیلاسسیز تصور ائله‌ینمیرم. آی، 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 آی. گله دؤکتوره دئیم، بیر آز پشمی شیشه دولدور اولان یئرینه، خوش شیرلیکلر آرادان گئتمه‌یه. آی، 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 آی. وای پشمک، بیر بیله‌سن نه عذاب وجدان چکیرم. بیر بیله‌سن نه حالدایام. هئچ بو جور اوینامازسان، گلرسن منیم حالیما آغلارسان، بالا. پشمک، منی باغیشلا. ولی دئییرم، پشمک، گؤره‌سن من سنی آپارسام، عقیم ائله‌سم، دا دردر زاد ایسته‌مه‌یه‌جکسن. دردر ایستیردین ها، غذا یئمیردین کی، یعنی بو ائوده منیم سؤزوم کئچه‌جک. یا منه وئرن الله‌دیر، یا سیزه. یا منی آپارین دردره، یا او قدر غذا یئمه‌یه‌جم کی، ها، سیزین آغزینیزی سرویس ائله‌یم. ائله ده ائلیردین کی. آخی سن بیلیردین کی، منیم جانیم سنین جانیوا بددیر. سن نمنه دئسن، من دئیه‌جم، هر نمنه پشمک دئییب، ها. بیلیرسن، اورادا دا گئدیردین ها، اولوردون قاتلی بروس لی، پیشیکلره گون وئرمیردین، قانلارینی توتوردون شوشه‌یه. هله قسمت دارک ماجرا بیلیرسن هارا ایدی؟ اورادا ایدی کی، سنی ایستیردیک جمع‌آور ائله‌یک، اولموردو. اورادا کی، بیزی ده ها قاتیردین پیشیکلره، بیزی ده دؤیوردون. ای وای، پشمک، هئچ اونلار یادیمدا دئییلدی. ایندی عذاب وجدانیم جورلندی. پشمک، یعنی اونلار گئده‌جک، عقیم اولماغینا. والله من راضی‌یام. من راضی‌یم سنه عقیم ائله‌یم، بو اخلاق گندیوی ییغیشدیراسان، جمع‌آوری ائله‌یه‌سن. سنه قوربان اولوم. اولاسان به جای ایت، اولاسان گربه‌ی خانگی باوفا. سنه قوربان اولوم. من اونلاری دئمه‌دیم کی، سن اوتاناسان. من ده بیلیردیم، اونلاری سن ائله‌میردین. سنی گیلاسلار واردار ائلیردی.